وقال الشيخ العالم شيخ نور الدين نوراني رحمة الله على يا الدنيا ذات ويت كيا سميلي گچی چاکڑ جن یل خاک میلی سور ست بندس یل دون فرشتن کت میلی تسپی تولن بڑ رسوائی یس پان استرائیت بیس گیلی پر پر لگ جه تس پیغمبرس کھلو دہن پر پر لگ جه تس پیغمبرس یسندس دورس رحمت چھ جاری کل یل حق لگ روز محشرس تس کن امیدوار آسو ساری محمد ژور یار برحق گزروک یمن نش اند نئی ساری نیائے جان پان یدوی یمن پت بینزرت سوئی چھے تور کس بڑ رہکائے یس شما حضورو روشن کرچن دہلین تانیت گارن من سو شما چھ پرزلان در عالم مگر یہ چھ نئی بڑین در بارن من رب سن رضا کی رسول اللہ کیا عرض کر بہ تہ زانن والن برٹ کن مگر امن منٹن روزیو تہ بیدار یس شما حضورو روشن کر سن دہلین تانیت گارن من سو شما چھ پرزلان در عالم مگر یہ چھ نئی بڑین دربارن من ایمان جن سا کن ناس دربازر یہ چھ ناممکن یہ چھ عقل ژھانڈان در قرآن امہ چن ترہن سپارن من یہ نقطہ ورو یہ نقط ورو زاں ہوک سونچت یہ فلسفی زاں ہوک انزرت سراز حضور تھو بوت کچن تامت اشارن من ابو بکر عمر عثمان و علی یہ زور کنی زمچے یم ساری گئی یاران نبی کان فرق ما سن یارن من سبحان اللہ بار بار مو ون کی سوشل میڈیا چلان گلین زو پین ماز جسمس میں ہری ہری تو تھی جو توجہ یہ تمن کلام کو گلین زو پین ماز جسمس میں ہری ہری نبی صاحب نا دہرات پر پر جزاکم اللہ کرین لوگ شکایت دپین یم چھ ڈلمیت ون کیا مے چھم صبرش تناب کر کر بنن زان سوئی جائے یت جائے تینگل پیو گچھا کیم بدلت اچھو خون ہر ہر بچس انتظارس امس بال یارس مے تھومت وطن ہنزن چزول کر کر اگر کان اکھا تشن لب ترے ساران یین سون تامت مے چھم جام بری بری گلین زو پین ماز جسمس میں ہری ہری نبی صاحب نات دہرات پر پر بلین داد میں ساری اکوئی دود میں روز سکس دود بڑ دود بس عشق نبی یوک یہوئی دود ہیت میں زاد در قبر سوزن بدلدار چاون حیاتک مدر مس بدلدار چاون حیاتک مدر مس ونس راہی نبیک سخن راز ار ار بکس زانن بزانن بس محمد بکس مانن بس محمد مے گو شوق چشمن بہ وچھ ہاتھ دیدو تم دپنم وچھ کیا ژ وچھن محمد